مزن وزیر شہباز شریف کا گشتہ کہ چین پیداواری صلاحیت تیوگی دنیا مشہور چین کم میں وحدہ دیمروی میں واسطہ مشل راہی یہ مراکش منی واسطہ اعزاز گپے پاک چین دوستی و بائی چارہ تیوگی دنیا مثال نہ رسی چین وتی ورناہا جان سلامتی وانگو زانگ سرا سرمایہ کاری کن گئی. بلوچستان سروزیر میر سرفراز بگٹیا گو کوریا سفیر مسٹر پاک کیجونا گندونین کتا گندونین دا سیل و سودا آئی ٹی لائف سٹاک و جدائیں پیڑا سرمایہ کاری بابت کپوتران بتا. سرفراز بگٹیا گشتک کہ پاکستان و کوریا نیاما سیادیاں قدر نگاہ گچاری. گلیدا زامران و تربتا چا مبینہ آورجت کی مردمانی کولانی مروچی پنچ میں روچا ہم کمشنر اور ڈپٹی کمشنر کارگ سے دیما ننداں پر جابتر نندا کو زہر شانی سبپا مروچی 4 میں روچا ہم کمشنر اور ڈی سی کارگس پن بتا انتظامیہ آہانی اسٹاف ہم ودی کارگس شد نکتا. سرکار نیمگا چو وانو گزانے کے ایمرجنسی چنک بتا بلے مستونگے کوانی اور راج دفتری پائلٹ سیکنڈری ماڈل سکولا کے ساس 1009 دربر وان گیا اور 20 ٹیچرز تعیناتا بلے اسکول درستی بنکی آسراتی اچھا زبھارے اسکولا آپ لائنا ہوار چوڑے آسراتی نیستے. صوبت پورا تیل نہادہ کم بہو کا پت وردنی چیزانی نہادہ ہچ وڑی کمی کنگ نبتا. ضلع انتظامیہ وردنی چیزانی نہادانی گرو دار کنگا بے سو گئی مالو کے گشگیں کے تیل نہاد کیش بنتے وردنی چیزانی نہاد کیش کنک باں بلے وحدے تیل نہاد کم کنک باں وردنی چیزانی نہاد کم کنک نہ بنتے. کشمورہ مزنی عید نزدیک بہگاگو دلوتانی منڈیاں محلو کے مچھی امیڑی کیش بتا محلو کے گشگیں کئی پیزری سالے بڑا ای سالہ ہم قربانی دلوتانی نہاد آزمانہ سریں چرشی سبباما قربانی ہم کت نہ کریں. سروزیر سن مراد علی شاہ گشتہ کے ہارا چا اثر مندانی واسطہ 21 لاکھ لوگ جوڑ کن گئیں درستان چا مستری منصوبیں ماں ملکانی حق کا تیزیہ گوکار کن گئی ہارا چا اثر مند مردمانی واسطہ 600 ارب کلدار ہاؤسنگ سکیم بڑھ جائیں. متحدہ عرب امارات نیمگا چا پاکستانی گیش $1 وام رول اوور کنگے گمانی جس کے $2 ارب وام جرمنیہ پیسرا چا 1 سال واسطہ رول اوور بتگا. وزارت خزانہ کے بنشوں نے گوشگی کہ متحدہ عرب اماراتہ پاکستان نے ڈپازٹ مدہ $100 ارب داتا. امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن گشتک کی کراچیہ مردم ترسو بیم میں آماچاں کراچی ورناہ ٹارگٹ کنگے اکوشک ہو گیا. کراچی منی پاکستانی اور پاکستان معاشی شہر گی بلے حکومت کراچی نظر انداز کن گئی. آئی گشت کے کراچی 4 چا 5 مائنے آما 800 چا گیش ورنہ ٹارگٹ کنگ بتگا. بارکان شہر و آئی کشگوران دمگاہ اور گواریا چا موسم وشنول پتر و گرمی زور ہم پرشتر بارکانہ تیز گواتانی ہم راہیا و تیزی ہور و ترونگل ہم کپتا ترونگل کپگا چا بازی کشارہ تاوان ہم بتا. گران نہادی دیم پانی کنو کے محلو کے واسطہ یک بدے حالے کہ لینے نہادہ کیشی کنک بتا نیپرینین گاجہ شنکتگی جاران کے ردا صارفین واسطہ لینے نہادہ سائیکلدار $100 پیسہ فی یونٹ گیش کنک بتا. بجلی نہادہ گیشی ماہانہ فیول ایڈجسٹمنٹ چارجز مدہ کنک بتا. ایل پی جی سرا ٹیکس 8% چا 80% کی شکنگے سببا ایل پی جی 1 کلو نہادہ 14 کلدار چشک سلنڈر 164 کلدار گران کنک بتے چشک اشیاء ہوار لوگی اور کمرشل صارفین سرا ہم گیشی باہر لڈک بتے
सरकार गुशगे कि ग्रान नहादी गिरोदार कनगा भी सोबे जमीयत उलमा इस्लाम मरकजी सेक्रेटरी जनरल व कौमी असम्बली बास मौलाना अब्दुल गफूर ऐदरी गुश्तग कि गुस्ता मैं और PTI नियामा इख्तलाफात और तहफ़्फ़ुज़ सक पास बितगा तहफ़्फ़ुज़ात में दूर कनगे वहद लगता मैं तहरीक कुव्वतानी खिलाफ़े हमा के भी सोब बितगे सोब मन कनक बितगा तहरीक इंसाफ राशून लतीफ़ होसे गुश्तग की रियासत बानी PTI या सिक्योरिटी बहाने पेश बैगा चदार गई इस्लामाबाद सुप्रीम कोर्ट डन्ना रसांगदरा गुथ्रोन कनाना आई गुश्तग ई पाकिस्तान रियासत भी सो भी क्या ये सिक्योरिटी दात नका कि जज्जा ई तरामी व्रत कुता ई नैब तरामी नवाज शरीफ और आइए चुक्का नब तैगे वास्ता कनक बता चाइना इंटरनेशनल डेवलपमेंट कॉरपोरेशन एजेंसी के चेयरमैन लो जाविया बीजिंग का मजन वजीर शहबाज शरीफ गिंदुन कुता ई मोहा लो जाविया गुश्ता कि सैटेलाइट मिशन आचा पाक चीन सियादी नु खले असर बता मजन वजीरा सीपैक पाकिस्तान और चीन नियामा सियादी मजबूत जोड़ कनाना गुश्ता किसी पैक के तहत समाजी इक्तसादी दीमरवी सरा मुश्तरका वर्किंग ग्रुप पे मस्बत नतीजत बरामद बितगा ईद नजदीक बैगागों बलूचिस्तान सैद दमक बोस्तान किला सैफुल्ला और पशीना कांगो वायरस से जांचतक क्वेटा फातिमा जिना जर्नल एंड चेस्ट अस्पताला कांगो शोबे सैजाल गोल मरीज आरक बुतगा नादरा जहा आरक बुतगे 2 नादरा हानि तहा कांगो वायरस तस्दीक बुता और अंगता यक्की रिपोर्ट ने अतकगा